محفل کا باقاعدہ آغاز تلاوت کلام پاک نال کرنا چاہساں تے ایں واسطے میں گزارش کرے ساں مجاہد کنڈی کو جو سٹیج تے آویں تے تلاوت فرقان حمید نال اسارے دلوں کو منور کریں الرحمن الرحیم والشهادة هو الرحیم والله الذي لا إله إلا هو موت السلام المؤمن المؤمن المهيمن هو الله يسبح له